السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ مرچی شمئے واسطہ ما لہتی پتی ڈیزائن آرتا، جیسے کہ شمارا اسکرین سرا شو بوگا ایں، باز زبردست ڈیزائن آ۔ اے بالکل یونیک ڈیزائن آ۔ اے ویڈیو اینڈ تک لازمی بچارے۔ اے ویڈیو چارگا رند شمارا کلر کنٹراسٹ شری سرا آئیڈیا بیتے۔ اگر شما منی چینل ءِ توکا نوکے تو منی چینل ءَ سبسکرائب بکنے تاکہ منی ہر آیگ والا نوکیں ویڈیو شمارا سجنا چہ ساری برسی۔ لائک اور شیئر بکنے اور کمنٹ بکنے کہ شمارا منی ویڈیو چون لگتا۔ ڈیزائن جو ما شمارا پیش دارنگو بالکل یونیک اور زبردست ایں۔ گرے سرا اے کلرانی کنٹراسٹ چون وش لگگا ایں، ویلے گودیں۔ اے ڈیزائن کمو کوان ایں، لیکن ایشی پٹ دامن نوکی اسٹائل چہ دوتکگاں، پمیشا اے ویڈیو توکا ما ایڈ کتا۔ ایشی پشت پٹا۔ دیما ما ویڈیو توکا ایشی زوم کنی پیش دارنی، ایشی پشت پٹ چوش دوتکگاں، دیمے پٹ بھی۔ دوچینی پٹ چینج ایں تو پتینی بھی چینج بوتگا، اے نوکی پتی ایں۔ گودے کلر مطابق پتی سلیکٹ کتگا۔ سمپل ترین ڈیزائن ایں، بلے سک وش لگی گودے سرا۔ یونیک ایں، اے سیاہ سرا سک کپتا، سک وش لگگا ایں۔ نوں ما اجازت لوٹیں۔ Thank you for watching. اللہ حافظ۔